الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا تساں سارے دوست بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ تہاکوں جیویں پتہ ہے، اڄ جیڑھا نا فورٹ منٹو دا تریجھا پارٹ ہے تے ڄلدے پئے۔ اڄ جیڑھا نا دھاوݨ دھاوسوں اتھاں۔ جیڑھا نا جیڑھے دوست نے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے۔ ولا شروع کرنے اڄ دا مزیدار ولاگ شروع۔ تے ڄلدے پئے ہݨ جیڑھا نا اساں ڄلدے اپݨا کار اچ ٻہندے ہیں تے او جیڑھا او جگہ جیڑھا نا اتھاں ساݙے نال نال ہے تے ڄلدے پئے اساں اپݨا روانہ سفر تے۔ اے تاں ہݨ جیڑھا نا اساں جا تے پہنچ چکے ہیں۔ اے تاں ایں جا تے پاݨی ہے تے ہݨ جیڑھا نا ایݙو لہݨا تاں تلے ݙیہدو پئے۔ ایݙو کے ویندا پیا رستہ تلے۔ اے تاں ہݨ جیڑھا نا ایݙو تلے ویندے پئے ہیں، ڄلدے ہیں، تہاکوں وی ݙکھلیندے ہیں۔ اے تاں اے ویندے پئے ہیں، تار کوں پکڑ کے اساں تلے ہیں۔ صدیق، صدیق، ادا آواز آندی پئی ہے؟ آواز آندی پئی ہے؟ اے پہوڑیاں بݨیاں پن۔ ہیں؟ پہوڑیاں بݨائی پن ولا۔ ہݨ ݙیکھو اساں جیڑھا نا ہݨ تلے لہے ہیں، ݙیکھو اے پاݨی ہے، ݙیکھو سارا پاݨی، مطلب ݙیکھو کتنا اُچا کھڑا ہے۔ اساں ٻہوں اُچا کھڑا ہے، ݙیکھو اے سارے پہاڑ، سارا پہاڑ وچوں پاݨی نکلدا پیا، ݙیکھو۔ تاں ݙیکھو لوکی پروں دھندا پیا، پیر شیر، ݙیکھو وچ پئی ٻیٹھن، اساں ہی جیڑھا نا دھندے، دھاوݨ دا پتہ کائنی، دھاوݨ دا ارادہ تھی ونڄے پتہ کائنی، ݙیکھو۔ ایویں پاݨی ٻہوں صاف پاݨی ہے۔ تے اوݙے ݙکھائے، او ٻا پاݨی۔ پر اوݙے کو، اوݙے نہیں ونڄݨ ݙیندے۔ پہلے میں اوݙے پروں کھڑا ہاں، ݙیکھو، اے جیڑھا جوان کھڑا، میں جیڑھا نا ایݙو ٹپ کے آیا، ایݙو ہی۔ ہݨ تاں اساں جیڑھا نا ایݙو ویندے پئے، ݙیکھو ایݙے۔ اے پہاڑ ݙکھائے ٻہوں اُچے، اساں ہل کتنا جھکے تھی ڳئے ہیں۔ پہلے میں اوݙے پروں کھڑا ہاں، ݙیکھو، اے جیڑھا جوان کھڑا، میں جیڑھا نا ایݙو ٹپ کے آیا، ایݙو ہی۔ ہݨ تاں اساں جیڑھا نا ایݙو ویندے پئے، ݙیکھو ایݙے۔ اے پہاڑ ݙکھائے ٻہوں اُچے، اساں ہل کتنا جھکے تھی ڳئے ہیں۔ او پاݨی اساں ادھر جھاگ کے ویندے پئے۔ جوان قیمتی پتھر لبھائی کھڑن۔ قیمتی لبھا پتھر ملیا پیا استاد۔ اے ݙیہدے پئے چھوٹیاں چھوٹیاں مچھیاں وی ودیاں، اتھاں تہاکوں اے کائنا ݙسدیاں پئیاں۔ ݙیہدے پئے اے چھوٹیاں چھوٹیاں مچھیاں ݙسدیاں پئیاں، اگر تساں غور کر کے ݙیکھو نا، ݙیکھو کتنا مچھیاں ودیاں، ٻہوں ساریاں مچھیاں ودیاں۔ ݙکھائے، تلوں ݙکھائے، ایݙو کوئی پاݨی نہ پیا، ایݙو ݙکھائے، اتوں ݙیکھو، کیݙا وݙا وݙا پہاڑ ہے۔ ڄلدے پئے اڳتے ڄاݨ مزید اڳتے، ݙیہدے پئے کتھاں اوݙے کتنا بندہ کھڑا۔ پچھوں ݙیکھو کتنا کراس کرے، ݙیکھو۔ ول او جتھاں او بندہ کھڑے، اتھاں کھڑے آوے۔ ہݨ ولا جیڑھا نا اڳتے ویندے پئے۔ جیڑھا ویڈیو جو بݨیندا پیا نا، اوݙو ساہ دیو چڑھدا پیا اُتے، ݙیہدے پئے کتنا اُچا چڑھدا پیا، ݙیکھو۔ فون وچ نا کپڑا گھٹ ݙسدا پیا۔ اوݙو جیڑھا نا تھکاوٹ محسوس تھیندی پئی۔ ساہ چڑھدا پیا، ݙیہدے پئے۔ ہک شپا ݙیکھو، ڳئے کھڑن، ݙیہدے پئے۔ اے پہاڑ ہے، ݙیہدے پئے۔ ٻہوں اُچا پہاڑ ہے، تہاکوں جیڑھا نا جھکا پہاڑ ݙسدا پیا ہوسی ہے۔ ݙیہدے پئے بڑا جوان اپݨا دھندے پئے، انجوائے کریندا پئے۔ او اے جوان ݙیہدا پئے پاݨی چ ساندا پئے، اتھاں اُتے ٻیٹھا ٻیٹھے، ݙیہدے پئے۔ ہݨ جیڑھا نا اساں اپݨا کپڑے شپڑے لہا کے تے ہݨ جیڑھا نا میں نے تہاکوں وی ݙکھلیندے ہیں۔ اے شباب دھندا پیا، ٻیا صدیق تے ٻیا میں انہیں ݙکھا۔ شباب کڑے پڑے۔ یاد کرو، پہلے وی گئے تھا۔ صدیق۔ اتنا جیڑھا پاݨی ہے نا، نہ اتنا ٹھنڈا ہے، نہ اتنا گرم ہے۔ پاݨی جیڑھا نا درست ہے، نہاوݨ واسطے ٹھیک ہے۔ تاں ہوا تے نا، ہوا ہے نا کہیں چلدی پئی، کہیں کہیں رُتے جیڑھا چل نا، تاں ہوا تے زبردست لڳدی ہے، ٹھڈی پئی۔ صدیق شباز پروں ڳئے، تے جھکے میں اُݙے نہیں ونڄ سڳدا۔ تے ݙیکھو پروں شباز ڳئے، میں اتھائیں دھندا کھڑاں۔ تے اڄ جیڑھا نا تلکݨ اساں جیڑھا نا پروں ایݙو سارے پکا پکا تلے نہ پکا، چھوٹے چھوٹے پتھر ہیں، اتھاں جیڑھا نا وݙے وݙے پتھر ہیں، پاݨی دی وجہ کنے تلکدے پئن۔ اُتے 6 بجے پئن، اُتے والا بندے تلکدن۔ اساں جیڑھا نا پروں کھڑ کے تلکدے پئن۔ اساں اپݨا دھاں کے جیڑھا نا ولا واپس اُتے ݙیہدے پئے۔ ہݨ جناب ولا وینے واپس اتے کپڑے شپڑے ݙیہدے پو سارے شیاں کترا لہٰذا خان اتے کھڑے اتے ݙیہدے پو دھپ ہے۔ اس تک اتے چھاں ہے، اتے تلے چھاں ہے، اتے ݙیہدے پو دھپ ہے۔ صدیق ہاں۔ ہݨ کپڑے کیویں سٹے تھئے؟ مزہ ہݨ آندا پیا، تساں کے گھر ملو۔ کپڑے کیویں سٹے تھئے؟ کپڑے اتے چھڑدے چھڑدے سک ویسن۔ اتے چھٹا، اتے دھپ ہے ولا اتے سٹے توں۔ اتے ولا کترا کھڑسوں ولا۔ اتے چھڑدے چھڑدے سک ویسن کپڑے۔ ولا اے جیڑھی منزل آ تے تلے درکدے تاں آیا، ہݨ جے اتے چڑھو پتہ بعد ویلے لڳسی۔ اتے دھپ ہے ولا اتے جیڑھا نا ونڄ کے ولا جیڑھا نا کھڑسوں لہٰذا خان اتے کپڑے شپڑے سک ویسن۔ اتے ویندے میرے سک گئے ٹھیک نہ تے اتے گھر کا سکے۔ جیڑھا نا اساں دھان دھو کے جیڑھا نا فورٹ منٹو کے گھر واپس ولے ویندے ہیں۔ تے ہݨ جیڑھا نا فورٹ منٹو دے نظارے شزارے تساں وی ݙٹھے ہوسن۔ تے ہݨ اے ویڈیو دا پیا کریندے ہیں اینڈ۔ امید کرنا تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ ساݙی ویڈیو چنڳی لڳے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرسو۔ تاں ہݨ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔